لېكسىيەنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2023-يىل 3-ئاينىڭ 29-كۈنى، ھەپتىگە چارشەنبە. ئەندىكى ماۋزۇ، مەسىلەن، پىرېزىدېنت سەي يىڭۋېن سەپەرگە چىقتى. ھازىر كېلىپ بولدى نيۇ يوركقا دەڭلار، مەن بۇنى ئەتىگەن تەييارلىغان، لېكىن مەزمۇن ئاساسىي جەھەتتە ئوخشاش. بېيجىڭ ئاچچىقىدىن يېرىلىپ كەتتى ياكى يېرىلىپ كېتەيلى دەپ قالدى. قەتئىي جاۋاب قايتۇرىمىز، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 28-كۈنى تەيۋەن ئەركىنلىك ۋاقىت گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن 3-ئاينىڭ 29-كۈنىدىن 4-ئاينىڭ 7-كۈنىگىچە ۋەكىللەر ئۆمىكىنى باشلاپ گۋاتېمالا ھەمدە سېيرىس قاتارلىق دۆلەتلەرنى زىيارەت قىلدى. بېيرىس قاتارلىق دۆلەتلەرنى زىيارەت قىلدى. شۇ ئارىلىقتا ئامېرىكىدا چېگرادىن ئۆتۈپ، ئامېرىكا ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى بىلەن كۆرۈشىدۇ. جۇڭگو تەيۋەن ئىشخانىسى باياناتچىسى جو فېڭليەن مۇنداق كۆرسەتتى: بۇنداق بولۇشىغا قارشى تۇرىمىز، مۇشۇ ئىشنىڭ يۈز بېرىشىگە قارشى تۇرىمىز. تەدبىر قوللىنىپ، جاۋاب قايتۇرىمىز. قۇرۇقلۇق كومىتېتىنىڭ مۇدىرى چۈ تەيسەن مۇنداق كۆرسەتتى: كۆرۈۋېلىشقا بولىدۇكى، جۇڭگو چوقۇم جاۋاب قايتۇرىدۇ. جاۋاب قايتۇرۇش كۈچلۈك بولامدۇ، ئوتتۇرا ھال ياكى ئاجىز بولامدۇ؟ بولامدۇ، ھەربىي دىپلوماتىيە ئىككى قىرغاق دائىرىسىدە ھۆكۈمەت دەرىجىلىك ھەر خىل ۋەزىيەت بويىچە بولامدۇ؟ شۇنداق ھۆكۈم قىلىشقا بولىدۇ. جو فېڭليەن مۇنداق كۆرسەتتى: تەيۋەن دائىرىلىرىنىڭ ئاتالمىش چېگرادىن ئۆتۈشى ماھىيەت جەھەتتە ئامېرىكىغا تايىنىپ مۇستەقىللىقنى كۆزلەشتىن ئىبارەت ئىغۋاگەرچىلىكتۇر. بىر تەيۋەن، بىر جۇڭگو پەيدا قىلماقچى بولىدۇ. ياكى ئىككى جۇڭگو پەيدا قىلماقچى بولىدۇ. تەيۋەن دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى تەيۋەن مۇستەقىللىقى بىلەن شۇغۇللىنىدۇ. جۇڭگو يەنە بىر خەۋەر، ئەمدى تۈگىدى خەۋەر، يەنە بىر خەۋەر. جۇڭگو يەنە توخۇ قېنىنى ئىچىپ، قەسەم بېرىپ، ئۇرۇش قىلىدىغان بولدىمۇ؟ ئامېرىكا ئارمىيەسى جۇڭگونىڭ 130 نىشانىغا زەربە بېرەمدۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 28-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگودا يېقىندا نۇرغۇن مەتبۇئاتلاردا ماقالە ئېلان قىلىپ، مۇنداق كۆرسىتىلدى: ئامېرىكىنىڭ مەلۇم بىر بىلىم خەزنىسى ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىگە دوكلات يوللاپ، مۇنداق كۆرسەتتى: ئەگەر ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا توقۇنۇش يۈز بەرسە، ئامېرىكا ئارمىيەسى جۇڭگونىڭ 1300 ھەربىي نىشانىغا زەربە بېرىدۇ. يەنە تېخى جۇڭگو كومپارتىيەسىگە بەش قەدەملىك زەربە بېرىش پىلانى بار. لېكىن چەت ئەلدە مەتبۇئاتلار بۇ توغرىدا بىر نېمە دېمىدى. بۇ پەقەت جۇڭگونىڭ خىيالىدىكى ئىش بولسا كېرەك. جۇڭگونىڭ تور بەتلىرى مۇنداق كۆرسىتىشتە: يېقىندا ۋاشىنگتوندا بىر ئىستراتېگىيەلىك خامچوت باھالاش مەركىزى، CSBA، چوڭ دۆلەتلەر رىقابەتلىشىش دەۋرىدە ھاۋا ئارمىيەسى توغرىسىدا دوكلات يوللاپ، بەش قەدەملىك پىلان ئېلان قىلىپ، جۇڭگونىڭ 1300 ھەربىي نىشانىغا زەربە بېرىپ، جۇڭگونىڭ ئۇرۇش ئىقتىدارىنى ئاجىزلاشتۇرۇشنى مەقسەت قىلدى. يەنە ئاۋازلىق خەۋەردە شۇنداق كۆرسىتىپ، ئامېرىكا بىلىم خەزنىسى 3 ئاي ئىچىدە ھۆكۈمەتكە، يەنى ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىگە دوكلات تاپشۇرۇپ، بۇ مەزمۇننى چۈشەندۈرىدۇ، دېدى. يۇقىرىقى مەزمۇن. جۇڭگونىڭ نىشانلىرى، جۈملىدىن 200 مەيدان ھەربىي ئايروپورت جۇڭگودىكى، 200 مەيدان ھەربىي ئايروپورت، 600دىن ئارتۇق مۇداپىئە نۇقتىلىرى، 190 كۆز يەر ئاستى مۇداپىئە ئىستىھكاملىرى نۇقتىلىرى، 2000دىن ئارتۇق ھەربىي سانائەت ھەمدە رۇسىيە جۇڭگو ئېنېرگىيە يوللىرى، دېڭىز قاتناش يوللىرى زەربە بېرىشنىڭ ياكى ئامېرىكا ئارمىيىسى جۇڭگوغا زەربە بېرىدىغان جۇڭگونىڭ يۇقىرىقى نۇقتىلىرىنىڭ ئىچىدىكى زەربە بېرىشنىڭ مۇھىم نۇقتىلىرى بولۇپ ھېسابلىنىدۇ. توقۇنۇش يۈز بەرسىلا، ئامېرىكا مۇشۇ ئىشنى قىلىدۇ، دەپتۇ.